تاں دوستو، اے ہن ساݙے ٻکرے، انہاں دی اساں کریندے پئے سے قربانی۔ تاں اللہ تعالیٰ ساݙی قربانی قبول کریسے۔ علی حسن اپݨی گاݙی چائی ودا ہے، عارب سئیں۔ السلام علیکم، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو، اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تے بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کریندے شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب۔ تاں اڄ عید دا ݙیہاڑا ہی، صبح صبح میں جلدی جلدی دھاں گھدے می، کپڑے شپڑے پا گھدے می، بالکل تھی چکا تیار۔ ہݨ ویندا پیاں گھر، جتی شتی پمداں، موٹر سائیکل چھکداں، سدھا ویساں پہلے قبرستان، کیونکہ عید دے ݙیہاڑے تے قبرستان ونڄݨا ضروری ہوندا ہے۔ تاں تہاں دوستاں کنوں وی درخواست ہے کہ تساں وی قبرستان دا چکر لایا کرو۔ تے اتھاں او ہستیاں رہندن جنہاں دی عید وی کئی ݙیہاڑے آپاں ہوندے ہاسے۔ آپاں کوں ہک ہک نوں بغیر انہاں دی کوئی عید کائنا تھیندی ہئی۔ تاں میں ویساں اُݙے، تساں جڑے رہسو میری ویڈیو دے نال۔ اڄ دی ویڈیو بہت مزیدار تھیوݨ والی ہے۔ تاں فائنل دوستو، میں موٹر سائیکل تے ٻہہ تے نکل چکا اپݨے گھر توں۔ اے ݙیکھ سڳدے ہو، گلاب دے پھل ہن، اگربتیاں ہن۔ میں ویساں سدھا قبرستان تے، اوں کنوں بعد سدھا ویساں ول عید دی نماز ادا کریسوں، ول گھر آمسوں، قربانیاں وغیرہ کریسوں۔ تاں اڄ دی ویڈیو بہت ہی مزیدار تھیوݨ والی ہے، تساں جڑے رہسو میری ویڈیو دے نال۔ تاں دوستو، ݙیکھ سڳدے ہو، میں پہنچ چکا ہاں ایں ٹائم قبرستان۔ تاں اتھاں ہݨ دعا شعا منگسوں۔ اے ہن پئے گلاب دے پھل، اے سٹیسوں، اگربتیاں جلیسوں۔ تاں دوستو، اساں اتھاں پڄے ہیں جتھاں اساں پڑھݨی ہے عید نماز۔ سامݨے ݙیکھو، پنڈال دے وچ عوام جمع تھیندی پئی ہے۔ اے کھلم کھلا ماحول ہے۔ اتھاں ماشاءاللہ اساں عید دی نماز ادا کریسوں تے اوں کنوں بعد ول ویسوں، اپݨے قربانیاں وغیرہ کریسوں۔ تاں دوستو، ݙیکھ سڳدے ہو تساں، اتھاں سئیں عوام ملدی پئی ہے، سئیں خراج شاہ کوں عید وغیرہ پڑھݨ توں بعد عید نماز پڑھ کے ݙیسے، اوں کنوں بعد سئیں کوں ملدی پئی عوام۔ تاں دوستو، ݙیکھو تساں، اتھاں اے سنگنگ کریندے پئن تے اے سئیں عوام عید نماز پڑھ تے ول میخانے دی طرف ویندی پئی، علم پاک دی طرف دعا منگݨ۔ ہیلو۔ تاں دوستو، عید نماز پڑھ تے میں ہݨ ویندا پیاں سدھا اپݨے گھر دی طرف۔ اے تساں ݙیکھ سڳدے ہو۔ تاں دوستو، اے ہن ساݙے ٻکرے، انہاں دی اساں کریندے پئے سے قربانی۔ تاں اللہ تعالیٰ ساݙی قربانی قبول کریسے۔ علی حسن اپݨی گاݙی چائی ودا ہے، عارب سئیں۔ اساں اڄ بݨݨ والے ہیں تھوڑے جے قصائی کجھ گھنٹے واسطے۔ تے تساں جڑے رہسو ساݙی ویڈیو دے نال۔ اڄ دا ولاگ بڑا مزیدار تھیسے، اساں گھمسوں پھرسوں، انجوائے کریسوں۔ تہاکوں وی حضرت ابراہیم علیہ السلام، حضرت اسماعیل علیہ السلام کی قربانی دی یاد کو تازہ کرتے ہیں۔ مولا کریم ہماری یاسین کو منظور فرما، بروز قیامت براق نصیب فرما، قربانی کی برکت سے گھر میں، مال میں، رزق میں۔ ہاں دوستو، گرمی کافی زیادہ ہی، اساں ول قربانی وغیرہ کیتی سے، ول کھاݨا شاݨا کھا تے گھر ہی سم ڳیا سے، کݙہیں کوئی نہیں ڳئے گھمݨ۔ انشاءاللہ کل گھمݨ ویسوں، او وی تہاݙے نال ویڈیو شیئر کریسوں۔ انشاءاللہ کل انشاءاللہ کݙہیں نہ کݙہیں ضرور وزٹ تے ویسوں۔ تے انشاءاللہ تساں جڑے رہسو ساݙی ویڈیو دے نال۔ تاں اڄ دی ویڈیو دا کریندے پئے اتھیں اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے، ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو۔ ملدے ہیں نئی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔